السلام عليكم. دونك ان شاء الله غنخدموا اكزومبل على لي فونكسيون. اوكي بيان سور تعرفنا على فونكسيون، قلنا الفونكسيون ايتال سو بروغرام. بيان سور تعرفنا كذلك على سانتاكس دي فونكسيون. اوكي بيان سور على هاد لافو تعرفنا كذلك بيان سور على ابيل ريكيرسيف دي فونكسيون. دونك نحاولوا نابليكيو هادشي. بيان دونك نمشيو للبروغرام ديالنا. بيان سور ديز انكلود سي دو بوا اس انت مين. بيان باغ اكزومبل غنديكلاري واحد دو تابلو انت باغ اكزومبل. هاد المره بيان سور تعرفنا على لي بوينتور، دونك كنستعمل لي بوينتور. اوكي بوان باغ اكزومبل تي 1 فيغيل ايطوال تي 2. اوكي بيان دونك تو سامبلومون في هاد الحاله غنستعمل لي بوينتور. اوكي وبيان سور غنستعمل لا تاي. بيان سور لا تاي غيكون بيان سور انكوني. اوكي دونك يعني مجهول، دونك غنطلب من التيزاتور هو اللي يعطيني لا تاي. اوكي يعني تو سامبلومون غنخزن في ان و ام. اوكي بيان دونك غنقول لي برانت اف بيان سور برانت اف. دونك تو سامبلومون غنقول لي مثلا دوني لا تاي دو تي ان. اوكي باغ اكزومبل سكان اف بيان سور الفورمه ديالي عندي بورسونتاج دي باسكو اونتي فيغيل لادريس ان. باغ اكزومبل لا تاي باغ اكزومبل ديال تي ان هو ان. La même manière, Nisba, deuxième tableau. Vous voulez atteindre la taille, ou bien sûr, on va faire M. Bien, après, nous allons dire, bien sûr, on va dire allocation dynamique. Bien sûr, on va faire l'allocation dynamique, tout simplement, on va réserver un tableau de taille N ou un tableau de taille M. Tout simplement, nous allons dire là, tout simplement, on va dire T1, et là, on va dire là. Reçoit. قلنا شنو كنديرو؟ كنديرو واحد لي بارونتيز كوم سا، وكنكتبو بيان سيغ لو تيب ديال هاد تي ان، التيب ديالو هو انت ايطوال يعني طابلو. اوكي يعني غنديرو هنا انت ايطوال كوم سا. لا درنا ايطوال يعني ما درناش لي سباس ما بين انت و ايطوال، ماشي مشكل درنا ماشي مشكل، متافقين بحال بحال. اي بيان سيغ غنسميو مالوك. اوكي لي بارونتيز ابخي بيان سيغ غندير ان يعني لو نومبر او لا تاي فوا كوا فوا سيز اوف. اوكي سيز اوف تو سامبلومون ان ان فوا سيز اوف بيان سيغ انت باسكو بيان سيغ طابلو دو ديب اونتي. لا ميم مانيير بالنسبة دوزيام Donc, on a bien sûr T2 ou ici. Bien. Donc, là, on va bien. Tout simplement, par exemple, pour être un utilisateur, ici, il y a les éléments de T1 ou les éléments de T2, ou il affiche le T1, ou il affiche le T2, ou par exemple, il accepte le moyen de les éléments de T1, ou il accepte le moyen de les éléments de T2, et il y a un canal de l'achat de majeur marrage. Donc, tout simplement, on va faire les fonctions pour que ça soit facile. Quand je viens là, je connais, je fais tout. L'ahemmiye dit les fonctions. Et tout simplement, on dit par exemple, une fonction qui s'appelle remplissage. Ok, remplissage. Bien sûr, le paramètre de l'icône, bien sûr, l'icône a un tableau, c'est-à-dire int étoile t, ou bien sûr, la taille de l'eau, int n. Ok, bien. Et bien sûr, les appareils. Bien sûr, l'icône type de quoi? Void. Ok, de dire void parce que bien sûr, procédure. يعني غتخدم لي خدمه ما غتخدمش لي شي حاجه غتخدم لي هادي. اوكي بيان دونك هادشي بغا يكون فويد. بيان سور كاين عندنا واحد اوتر ميثود تو سامبلومون نقدر ندير هنا كومسا بوان فيغلي ونجي ندير ديكلاراسيون نديرها في لا فونكسيون برانسيبال ولا ابخي لا فونكسيون برانسيبال ما كاينش مشكل. متفقين؟ هاي نعطيكم شي مثال. المهم ندير واحد غومبليساج ونعطيكم باغ اكزومبل شي مثال في شي فونكسيون اخرى. اوكي دونك نحيدو هاد بوان فيغلي. بيان دونك غومبليساج باغ اكزومبل نقول ليه برانت اف بيان سور نقول ليه دوني l'élément numéro pourcentage d bien sûr on a bien sûr un des boucles. Ok bien sûr un des boucles donc on déclare une lentille et on s'amène boucle parce que bien sûr que la marée est pour les éléments donc fort bien sûr qu'on développe parce que c'est bien sûr parce que c'est un peu plus simple parce que l'exemple n'a pas maximum de l'élément. Ok donc égal à 0 et plus plus et inférieur à n, c'est à dire la taille. Ok bien sûr on va mettre l'intérieur de la boucle point virgule ici on a bien sûr un délai comme i plus 1. Ok i plus 1 c'est à dire marie d'est les 0 parce que le boucle dit marie de 0 yani parce qu'on a les tableaux les indices de le tableau qui vient de 0 d'ailleurs c'est ça dire le plus 1 yani parce qu'il dit l'élément numéro 1 les numéros 2 etc. Tu as fait un bien sûr scan f. Ok
scanf, donc tout simplement on fait bien sûr tableau virgule, on a bien sûr t entre les crochets, on écrit i, ok, point virgule, ça y est. Donc le remplissage sera déroulé pour le souhait, tu as fait. Donc à dire principal la fonction remplissage, c'est-à-dire on a la fonction autre affichage, c'est-à-dire on a bien sûr procédure, ok, c'est-à-dire du type void. Donc void, le type affichage, pourquoi pas affichage. Entre bien sûr on a sinon les paramètres, n'est-ce les paramètres les gagnent là, copier on dirait, ok. Bien sûr on a la première, on dirait on a حاجة أخرى. غادي نعطيه هنا بوان فيرغيل. يعني هنا ديكلاريت لا فونكسيون ولكن الكور ديال لا فونكسيون ما غنديروش هنا. باغ اكزومبل غنديرو هنا غنديرو ابخي لا فونكسيون برينسيبال مي. دونك غتخدم يعني بكل سهولة. يعني هاد المعلومات كنعطيهم لكم باسكو بعض المرات كتلقاو مثلا لا فونكسيون ديكلارينا هنايا. اوكي؟ ما كتفهموش علاش. اوكي؟ غير دي ماشي ديكلاراسيون نورمالمون. لا ديفينيسيون ديال لا فونكسيون. مي ديكلاراسيون توجور خاصها تكون افو لا فونكسيون برينسيبال مي. اوكي؟ بيان دونك تو سامبلومون غنافيشي لي بيان سور غنستعمل واحد لابوك فور دونك نكوبي هادشي باش منضيعش وقت اوكي ايسي بيان سور كتبني غنكتب برانت اف البورسونتاج تي وندير واحد ليسباس كومسا نقدر ندير هنا واحد نعطي واحد الكاتر سيتادير كل اليمون ياخد يعني كاتر ايسباس اوكي يعني في هاد الحالة اللي درت كاتر مكيناش ندير ليسباس ديريكتومون نعطي بيان سور تي دو اي هنا بيان سيغ مزيان ملي سيفت دابا سكان اف سكان اف شنو قلنا كتعامل مع لي زادريس دونك نرجعو هنا ونديرو عفاكم لي زادريس ما تنساوش اوكي دونك نحيدو هاد سكان اف دونك لاحظوا معايا فاش ندير كومبيلي بيان سيغ يخدم بروغرام عادي وي خصني نديكلاري اونتي انت اي اوكي خصني نديكلاري اي دونك فاش نكومبيلي بيان سيغ بروغرام ما يعطيني حتى شي ايرور بيان ابخي بيان سيغ هنا درنا لافيشاج باغ اكزومبل ندير كذلك المويان باغ اكزومبل نسميها مويان دونك فويد في هاد الحالة بيان سيغ ما تكونش دوتي فويد بوكو باسكو تو سامبلومون غتحسب لي مويان يعني تو سامبلومون غتعطيني الريزلتا باغ اكزومبل نعطيوه فلوت بوكو با باسكو المويان يقدر يكون بيان سيغ فلوت اوكي باسكو مثلا 5 بليس 5 بليس مثلا باغ اكزومبل بليس 2 Donc égal à 7, mais 7 sur par exemple sur 2 égal à 3,5. Ok, on a une par exemple c'est ma moyenne. Ok, donc le paramètre est rentré que d'alika, bien sûr, tableau et bien sûr la taille de l'eau. Ok, on déclare directement, tout simplement, on a une boucle et on a une d'alika, on a une somme, c'est un type entier, et on a une bien sûr, maintenant c'est une somme. غنحتاج بيان سيغ الريزلت اللي غتورتوني ليا فلوت يعني غنديكلاري واحد المويان اوكي فلوت موي بحال هكا بايزون اوكي اول حاجه بيان سيغ غنينيشاليزي بيان سيغ لا سوم بزيرو باسكو بيان سيغ كل مره غنبقى نزيد لا سوم دونك غنينيشاليزيها بزيرو اوكي دونك غنستعمل لا بوك فور دونك نكوبي هادي دونك حيد هادشي تو سامبلومون شنو غادي ندير في بيان سيغ في الفور سوم غوسوا سوم بليس كوا تي دو اي اوكي بيان دونك تي دو اي اولا كان تو سامبلومون نقدر ندير كومسا ني ديريكتومون الا درت هادي بحال هكا مثلا بليس ايكال ودرت ديريكتومون تي دو اي تاهي فغي اوكي بيان كذلك خاصكم تعرفوا بيان سيغ الا درت لكم مثلا تي دو اي كومسا تي دو اي كوم سا باغ اكزومبل راه هي تو سامبلومون بحال اللي قلت لك بحال اللي قدت لك مثلا ايطوال ودرت لك كوم سا تي درت كونتر بانتيس غندير لك هنا تي بليس اي اوكي بحال بحال الا درت هادي ولا هادي بحال بحال اوكي هادي هي هادي دابا هادي هي هادي بوكوا باسكو تو سامبلومون فاش كنقول تي تي تو سامبلومون هو بوانتور كي بوانتي لي على بروميير كاس في الطابلو اوكي يعني كي بوانتي على بروميير كاس تو سامبلومون يعني فاش اي يعني تو سامبلومون الكاز نيميرو اي اوكي تو سامبلومون اوكي بيان يعني هنا درت هادي او درت هادي بحال بحال يعني هادي تزيدو عافاكم فراس ابخي تو سامبلومون غنحسب لا مويان دونك مويان تو سامبلومون غوسوا كوا تو سامبلومون غوسوا سون ديفيزي سيغ كوا سيغ ان بيان سيغ هنا غتعطيني الريزلتا اونتي بوكو باسكو تو سامبلومون سون اونتي ان اونتي دونك باش نحلو هاد البروبليم دونك تو سامبلومون غندير اونتر بارونتيز فلوت يعني واحد من لو فاريابل غنحولو فلوت من بعد غنغيتيغ غيتيغ كوا غيتيغ الريزلتا اللي هي مويان اوكي بيان بوان فاكي
هنا بيان سور هادشي اللي قلت لكم في الباوربوينت، قلت لكم هنايا بيان سور لا كان تو سامبلومون تيب دو روتور ديفورون فويد، سيتادير هنا دونك تو سامبلومون خصك دير بلوك دريسكريسيون بليس روتور الريزلت. الريزلت في هذه الحاله اللي حسبناه دابا حنا هو المويان، هذاك الشيء درنا روتور، مي في البروسيدور ما درناش بيان سور روتور شي حاجه. اوكي بيان، دونك نجيو نابليكيو هادشي في لا فونكسيون بيان سور برينسيبال. شوف معايا كيفاش غيكون الامور سهله. غنستعمل بيان سور لا فونكسيون رومبليساج. شوف معايا كنشدها كيف ما هي، كوبي هي ما خصكش تغلط. بدرتي هنا ماجيسكيل فوق، غدير هنا ماجيسكيل مينيسكيل مينيسكيل. بيان دونك جو سامبلومون هنا غنحيد هذا، هنا ديريكتومون هنا غندير تي ا. لو نو ديال الطابلو هو تي ا، ما كديرش ايطوال تي ا، تي ا تي ا اتونسيون لو نو ديالو. هنا بيان سور لا تاي ديالو اللي هو ان بيان سور بوان فوبي. نفس الشيء غندير مع رومبليساج ديال دوزيام طابلو. باغ اكزومبل هنا ندير لي واحد لافيشاج، يعني نقول لي بوانت اف، نقول لي مثلا رومبليساج دو تي ان بايز. اوكي يعني باش يعرف ان راه غندير رومبليساج ديال تي ان، ولا نقول لي باغ اكزومبل دوني لي زيليمون دو تي ان، او لي سيزيغ باغ اكزومبل سيزيغ لي زيليمون دو تي ان. اوكي نفس الشيء نفس الميساج غنديرو بالنسبه لتي دو، بس بيان سور يجي لافيشاج مرتب. اوكي يعني نتي دو بيان. دونك ابخي غندير لافيشاج، تو سامبلومون لافيشاج كديريك نفس الشيء، كنشد السميه ديال لا فونكسيون، كنغومبلاسي بيان سور لي بارامتر بلي فاريابل لي عندي. لي فاريابل تو سامبلومون عندي هنا تي ان، ها هنا بيان سور عندي ان اللي هو لا ديمونسيون، هنا باردون عندي هنا تي دو ما غيرتهاش، هنا عندي بيان سور لا طاي ديالو هو ام. اوكي بيان دونك بيان سور غيدير لي افيشاج ديال كوا ديال تي ا. باغ اكزومبل حنا نقول لي مثلا لافيشاج دو تي ا باش يعرفوا بان انا غنافيشي بيان سور تي ا. دونك لافيشاج دو تي ا. اوكي بيان نفس الشيء غندير لافيشاج ديال كوا ديال تي دو سي دو سي دو سي ام. اوكي بيان بيان سور نقدر نحسب كذلك المويان بيان سور بقات اف. بيان سور نقدر لا فونكسيون هادي نستعملها ديريكتومون في البخات اي باسكو كتغوتورني ليا فلوس، كنزرب عافاكم سمحوا لي، مي عاودوا تعاودوا هادشي فريمون راه ساهل. اوكي فين وصلنا هنا؟ دونك باغ اكزومبل نقول ليه مويان، باغ اكزومبل نكتب ليه بحال هكا مويان دو تي ا اي، ندير واحد دو بوان بورسنتاج دي، ندير واحد دو بوان سلاش ان فيرغيل. بيان سور هنا تو سامبلومون غنابلي هاد لا فونكسيون هادي اللي هي مويان، و لي بارامتر بيان سور غنديرو ديريكتوم. فين وصلنا؟ ايسي. دونك مويان هنا بيان سور تي ان و اي سي ان. دابا راه كنزرب و فاش كنجي نشوف لو طو كنلقى بانني وصلت نص ساعة. دونك ايسي بيان سور تي دو سي تي دو هنا اي سي ان. اوكي ما غلطت في حتى شي حاجه، كنتمنى منكم تصل ما غلطت في حتى شي حاجه، وندير ليكزيكوسيون. دونك بيان سور دوني لا تاي دو تي ان باغ اكزومبل نعطيه غير 3، دوني لا تاي دو تي دو باغ اكزومبل نعطيه 4. اوكي بيان دونك سيزيغ لي زيليمون دو تي ان باغ اكزومبل نعطيه 4 5 8، قالك سيزيغ لي زيليمون دو تي دو باغ اكزومبل نعطيه 9 10 2 3 باغ اكزومبل. Et bien sûr, l'affichage de T1 4, 5, 8. Donc, on a fait un retour à la ligne. Ok, bien sûr, on a fait un retour à la ligne pour l'affichage. Il y a une exception à l'affichage. La fonction de l'affichage a été déterminée. Après, si c'est bien sûr l'affichage, il y a un retour à la ligne. Ok, retour à la ligne. C'est-à-dire, on dislash. Ok, c'est un idée de retour à la ligne. Bien, on a eu de l'exécution. Par exemple, 4 éléments, 5 éléments, 1, 2, 3, 4. Les éléments du T2, par exemple, 2, 5, 8, 9, 6. Et bien sûr, l'affichage de T1, 1, 2, 3, 4. L'affichage de T2, 2, 5, 8, 9, 6. Moyenne de T1 est bien sûr 0. Pourquoi 0? Parce que tout simplement, les formats Rodolver, pourcentage F, pourcentage F, parce que bien sûr, moyenne qui retourne l'IA.
غير داك الشيء علاش بيسو كنحاول نغلط بحال هكا باش تتعلموا تعرفوا يعني الاغلاط فين كاينين. اوكي يعني اي فوا غيوقع لك شي مشكل في ليكزيكسيون تعرف الغلط فين كاين. دونك 4 5 1 2 3 4 5 بيان سور لاحظوا معايا دابا الموين مزيان اي بيان سور موين مزيان تري تري بيان. دونك شفنا تكونوا فهمتوا معايا بيان سور الاستعمال ديال لا فونكسيون. باش ندوزو بيان سور بارتي اللي تعرفنا عليها من بعد اللي هي شنو هي la récursivité. Donc appelle récursive d'une fonction yani la récursivité, c'est-à-dire une méthode tout simplement qui s'appelle ali anani bien sûr n'atteint bien sûr nombre à quel dial les itérations ou la dial de la fonction. Mais si vous bien par exemple en fait l'exemple dial la fonction factorielle. Donc bien sûr on a comme rappel sinon qu'on a dit factorielle donc comme ça hadchi factoriel tout simplement. Par exemple, la méthode 5 factoriel il est tout simplement égal 5 fois 4 fois 3 fois 2 fois 1, c'est-à-dire 120. Ok, par exemple, la méthode 4 factoriel il est tout simplement 4 fois quoi fois 3 fois 2 fois 1. Il y a une camel head nombre à l'eau comme un cos boire. Ok, qu'un décrémenté ou qu'un drafi. Ok, donc tout simplement, on a 24, je pense. Donc 24, ok, bien. Donc allez, bien sûr, il y a la fonction factorielle. Donc on dirait bien sûr de la fonction factorielle, tout simplement, on va prendre du type entier parce que parce que tu as taille ou l'entier, que tu retournes un entier. Ok, et on a taille ou 5 par exemple, tu as taille 6, tu as taille 120, il y a taille entier. On se met par exemple factoriel ou on se met regarde fact. Bien sûr, paramètre, on cherche paramètre ou par exemple, n, il y a taille nombre là, tout simplement, il y a. C'est celui le factoriel dialo. Bien sûr, le factoriel tout simplement a dit une méthode bien sûr, c'est la méthode de la boucle. يعني غن نستعمل البوكل باش نحسب بيان سور الفاكتوريال. باغ اكزومبل غن انت اف باغ اكزومبل اف هو الفاكتوريال فيرغيل اي كونتور اللي غيكون في البوكل. اوكي بيان هنا مثلا هاد اف انيسياليزي باغ اكزومبل بي ا باسكو غيكون عندي البرودوي. شوف اسكي يكون عندي البرودوي كن انيسياليزي بي بي نمبر بي بي ان ولكن عندي لاسون كن انيسياليزي بزيرو. بوكو باسكو تو سامبلومون ان هو ليليمون نوتر بالنسبه للوا برودوي او 0 هو ليليمون نوتر بالنسبه للوا بليس. اوكي بيان دونك فور ايغال ا 0 اي بليس بليس اي انفيريور ا ان. اوكي اي سو لا كولا تو سامبلومون شنو غندير غندير اف غوسوا اف فوا تو سامبلومون فوا كوا فوا اي نورمالمون وي فوا اي بزير تفقين. مي اتونسيون شوف معايا مزيان فاكتوريال غنبدا من ا باسكو الا بديت من زيرو راه غتعطينا زيرو وهنا غندير اويكا. اوكي يعني غندير اويكا لهنا ولا عندي واحد الكتاب اخرى نبدا باغ اكزومبل من ان ونمشي حتى لواحد حتى لا. اوكي ويكالا يعني هنا غندير سوبيريور ويكالا ان ويكالا ان وهنا بيان سور غندير ديكريمونتاسيون ديال اي يعني اي موان موان. اوكي بيان دونك في هاد الحاله بيان سور غيحسب لي الفاكتوريال لان غتعطيك في الاول ان يعني باغ اكزومبل كانت 5 5 ابخي غتولي هي 5 موان سيتادير 4. دونك نحيدو هذا هنا من بعد تولي 3 اكسيتير متفقين بيان. هنا بيان سور لاحظوا معايا فاش كندير ديكريمونطاسيون ديال الكوبتو راه خاص بيان سور يكون هنا النومبر اللي كاين هنا في الانيسياليزاسيون خاص يكون كبر من الكونديسيون. اوكي من النومبر اللي كاين في الكونديسيون بيان ابخي روتور اف. اوكي اي بوان فيرغيل بيان دونك تيستي واحد باغ اكزومبل هادي. دونك باغ اكزومبل ديكلاري واحد لونتي نطلب من الجزائر يعطيني لونتي بخات اف par exemple donner un entier positif mais d'être sur le cas. Ok on a appris les comptes d'abord scanf sur pourcentage d virgule 1% quoi n bien. ديال باغ اكزومبل فاش كتكون عندي 0 فاكتوريال خاصكم بان تعرفوا بان 0 فاكتوريال تلاقوا عليها وعطاوها هي يعني 0 فاكتوريال هي نورمالمون اللي عطينا باغ اكزومبل ان عطيتو 0 راه نورمالمون ما غاديش يافيشي لي بيان سور الريزولتا اللي بغيت. دونك هذاك الشيء علاش غنديرو بيان سور هنا اف تو سامبلومون الا كان ان ايغالا 0 دون سو كا بيان سور غاتريتورني ليا ديريكتومون ريتورن 1. اوكي
Bien sûr, bref, ndir else ولا بغيت نديرها ماشي مشكل. Pourquoi? Parce que tout simplement return, une fois que tu as la fonction return, ça fait que tu fais. OK, يعني par exemple درت else on dir was tied la boucle, مزيان. هادشي كامل ندير was else ماشي مشكل. Mais là ما درتوش ماشي مشكل parce que return une fois que tu as la fonction qui تصادف return, qui تخرج لي من la fonction. Ça fait que return لك 1, qui تخرج من la fonction. OK, يعني tout simplement là كانت هاد الكونديسيون ما محققاش, ما غتشوفهاش وغتدوز directement le for. OK. Bien. Donc après, render bien sûr l'affichage, dire bien sûr le factoriel. Donc print f, bien sûr un colloque mettre un pourcentage d, c'est-à-dire l'entier, bien sûr pourcentage. Et on a rendu le factoriel comme ça, égal pourcentage d. Premier pourcentage d, addu à la comme n, il y a print n. Deuxième pourcentage b, la fonction factorielle, il y a les minafarges, ok. Bien sûr paramètre ou n, ok. Ça y est, donc on déroule l'exécution, on c'est vrai ou non. Donc, donner un entier positif, par exemple 5, bien sûr, 5 factoriel est 120. Bien, donc là, par exemple, ici, attention, par exemple, le nombre est positif, ou l'utilisateur, par exemple, ou d'aller moins 8. Donc, fait le moins 8 factoriel égal à 1. Donc, normalement, on connaît ce factoriel dit négatif. Fait le on se met beaucoup de white, qui n'a pas comme un chic à un mille, il y a des salles pour aïe, haja, le hal dial. Y tout simplement on a un nombre positif. Marquez juste positif, ma radis n'a pas de y tout simplement. Pour le mec, had n malo inférieur strictement à 0. Dans ce cas, je prête à l'inf le message. Il y a ni la can n inférieur strictement à 0. Je prête à l'inf le message. Donc, dire l'exécution, on t'a que pardon. Par exemple, la tête moins 8. Donc, à chaque année, bien sûr, à outlet. Donc, il y a moins 9 à outlet. Par exemple, 4, bien sûr, il y a 4 factoriel et 24. Bien, donc la première méthode, il y a une normale, adi. Bien, donc d'abord, on s'est mot la récursivité. Pardon. Donc, la récursivité, ok, d'une fonction. Bien. Donc, on va aller voir un commentaire. Je vais vous dire, mais c'est mouché. Bien. On copie le code là. On dit, on s'est mot. Donc, là, on va aller bien. Tout simplement, ici, 5 factoriel. Il y a 5. 5 fois 4 factoriel. Donc je vois comme ça. Ok. 4 factoriel. Il y a là. Il y a 4 factoriel. Ou là, 4 factoriel, il y a 4 fois 3 factoriel. Il y a comme ça. Etc. 3 factoriel, il y a 3 fois 2 factoriel. Il y a dit où la méthode. Ok. Il y a un problème de la méthode. Donc là, je vais dire. Bien sûr, f tout simplement, le cas n égal à 0. Donc, on va dire qu'il y a dit. OK. F n égale à 0, donc retourne 1. OK. Après, else. Else, tout simplement, il y a la maquette n égale à 0, fait le on directement retourne. OK. Sinon, retourne quoi? Retourne tout simplement n fois tout simplement quoi? Je vais vous montrer. On va utiliser la fonction fact. On va utiliser la phrase. Qu'est-ce que je vous ai dit? Qu'est-ce que je vous ai dit? C'est tout simplement là. Mais on va utiliser n moins 1. C'est-à-dire quoi? C'est-à-dire tout simplement, on a tout simplement ce qu'on appelle n factoriel, il y a n fois n moins 1 factoriel. Alors, je n'ai rien d'autre, je vais te faire ici, je vais te faire ici, plus n, je vais te faire n moins 1. Je vais te faire ici, je vais te tester si n égale à 0 ou non. Non, donc je vais te faire ici, je vais te faire n moins 1 fois fact n moins 2. Ok? Je vais te faire ici, je vais te faire n fois fact n moins 1, je vais te faire ici, la fonction. Parce que, je vais te faire ici, je vais te faire ici. متاهة وسط متاهة يعني دابا مثلا دخلنا في هاد المتاهة الأولى المتاهة الثانية غندخلو في هاد المتاهة هادي أو تاني وسط هاد المتاهة غنلقى متاهة أخرى إكسيتا متفقي دونك لاحظوا معايا فاش نديرو ليكزيكسيون نفس الغيزيلطا باغيزومبل إيسي غنعطي 5 بيان سيغ 5 فاكتوريال إيكال 120 غنعطي باغيزومبل 8 فاكتوريال بيان سيغ هي 40320 أوكي بيان دونك نتمنى تكون الأمور واضحة مي أتونسيون غتلاحظو معايا واحد الحاجة دابا Par exemple, ici, la data mettait dans 30, la data qui a un nombre bien sûr, pas tout le quoi, mais la data par exemple 100 factoriel, ramarache de m'chalais. Pourquoi? Parce que tout simplement, la data est 0. Pourquoi la data est 0? Tout simplement, elle a la fonction du type entier. Entier a 4 octets. Nous avons 4 octets. Nous avons un qui compte ma vie, nous avons 2 puissance 27 moins 1 moins 1, comme un calche, but top. Donc, nous avons le rejoint, nous avons un calche. Donc, finalement, les variables.
Donc, à moi les variables. Donc, les variables, là, je vais vous entier, tout simplement, qu'il y a 4 octets. Ou 4 octets, si on met bien un nombre ou un nombre. Tout simplement, il faut que je vous dise, 100 factoriel, il y a un nombre qui est plus grand. Donc, dans le cas, je vais vous dire, ok? Bien, mais ça, il faut aller. Nous comme autre exemple, par exemple, nous avons maintenant le factoriel, femna, ok? Par exemple, la puissance. دونك جو بونس غنحسب نحبس واقيلا لهاد الفيديو نشوف شحال وصل دونك ماشي مشكل غنكملو بيان سور على ليكزومبل ديالنا ماشي مشكل نكملو هذا بس نحيدو بيان سور هاد ليكزومبل ديال لي فونكسيون بيان با اكزومبل فاش كنقول مثلا 4 بويسونس مثلا 3 تو سامبلومون هي شنو هي 4 فوا 4 فوا 4 وي ولا متفقين بيان دونك تو سامبلومون با اكزومبل انا الهدف ديالي انني نطلب لي زوتور يعطيني واحد النومبر والبويسونس ديالو ونحسب ليه البويسونس انا يعني يعطيني النوب هذا ويعطيني النوب هذا ليكسبوزون ونحسب لي انا البويسونس اوكي بيان دونك هذه هي بيان سيغ الهدف ديالنا في هذا ليكزومبل اوكي دونك نحيدو هادشي بايزومبل غنديكلاري هنا واحد الاكس فيرغيل هنا بايزومبل تسميه بويسونس ولا اكس بي اوكي دونك لا فونكسيون ديالي بيان سيغ كتغتورني لي ان اونتي اوكي انت بيان سيغ غنسميها بايزومبل بوا اوكي بحال هكا بوا Bien, donc bien sûr, on a juste les paramètres x, o, ou quoi? Ou bien sûr, puissance libre, par exemple, c'est mp. Ok, pourquoi pas? Bien, donc il va tout simplement rassembler le boucle. Ok, il y a une for. Bien sûr, on déclare le contour. And i. For, tout simplement, on va mettre le 0, égal à 0. Et plus, plus. I inférieur à. ان اولا نقدر نبدا بايزوب من ا ونسالي في او ايكال ان بحال بحال اوكي بيان شنو غندير تو سامبلومون غيبقى يعاود لي اشنو بايزومبل البويسونس مثلا الفاريابل اللي غيغوتيرني ليا بيان سور هو البويسونس بايزومبل نسميه ريزولت ولا نسميه ريزولت ماشي مشكل اوكي بيان سور شنو بغيت نقول ما عرفتش شنو بغيت نقول صاي دونك هنا بيان سيغ نكتبو غير اغ باغ اكزومبل بس بلا ما نبقاو نضيعو في الوقت تو سامبلومون شنو غندير غندير بيان سيغ هاد اغ انيسياليزي باغ ان بوكوا باسكو ان هو لي ليمون نوتر بالنسبة للبرودوي وغندير بيان سيغ هنا اغ غوسوا اغ فوا اكس بكل بساطة متفقين والفان ابخي غندير بيان سيغ ريتورن كوا هاد الاغ يعني الريزولتا ولا البويسونس ديالنا بيان دونك نزيدو نستعملو هنا بيان سيغ نطلب ديزيتور يعطيني الاغ والان ولا باغ اكزومبل انا انيسياليزي باغ اكزومبل اكس باغ اكزومبل انيسياليزي باغ اكزومبل بي 2 او بي انيسياليزي باغ اكزومبل 5 وقيلا على ما كنعتقد 2 بويسونس 5 هي 32 جو بونس اكدو 2 بويسونس 5 هي 32 اوكي 32 بيان دونك نزيدو نستعملو بيان سيغ هاد لا فونكسيون برانت اف كاينه بيان سيغ واحد الفونكسيون سميتها بو وكدير لي بيان سيغ البويسونس مي بيان سيغ حنا بغينا حنا نعرفو الميثود ديال لا ريكورسيفيت اوكي بيان دونك بورسون دو بيان سيغ غنقولي مثلا بورسونتاج دي وندير لي بويسونس كومسا زعما بورسونتاج دي ايغال تو سامبلومون بورسونتاج دي بروميير بورسونتاج بالنسبة لإكس دوزيام بورسونتاج بالنسبة لبي و تخوازيام بورسونتاج بالنسبة لا فونكسيون ديالنا لي سميناها بوا اوكي اللي فيها بيان سيغ دو باغامتر لي هما اكس و او بي اوكي بيان سيغ هنا هنا بالنسبة بيان سيغ راه هنا غير انيسياليزيت باش منضيعش الوقت اوكي بس ما تقولوش هذا علاش داير بحال هكا بيان وي وي هنا بي باردون بي ماشي ان بقيت غادي هنا بي ان بي باردون بيان سيغ لاحظت 2 بويسونس 5 هي 32 باغ اكزومبل 2 بويسونس مثلا 4 راه هي 6 اوكي دونك نتاكدو باش نعرفو بان داكشي راه عندنا في 6 بيان دونك هذا بالنسبه للبروميير ميثود نديرو في الراس ونديرو دابا دوزيام ميثود دوزيام ميثود تو سامبلومون غنستعملو فيه لا ريكورسيفيتي ديال الفونكسيون دونك تو سامبلومون لاحظو معايا مزيان باغ اكزومبل غندير هنا باغ اكزومبل 2 بويسونس 4 اوكي باغ اكزومبل اوكي 2 بويسونس 4 واش لقات ليكم واش هي 2 بويسونس 2 فوا 2 بويسونس 2 غتقولو لي وي وي ولا
Et 2 puissance 2 fois 2 puissance 2, il y a 2 puissance 4. Et au 2 puissance 2, il y a 2 puissance 1 fois 2 puissance 1, fois, obtenir 2 puissance 1 fois 2 puissance 1. Yani, c'est-à-dire qu'on va faire le juge. Mais, à défaut de la puissance paire. Mais la puissance, bien sûr, impair. 2, par exemple, 2 puissance 5. 2 puissance 5, par exemple. Tout simplement, il y a 2 puissance 4 fois 2 puissance 1. Yani, puissance 1. يعني جو سامبلومون غندرف 2 اوكي يعني لاحظتوا الفرق ونفس الخدمه غنديرها على هذه اوكي دو بويسونس 4 يعني نفس الشيء يعني غنتاكد واش البويسونس بير ولا امبير نفس هذا الشيء يعني هو اللي غنجيو نطبقوا بيان سور في هذا لا ميثود كنضربت شويه عافاكم غير حاولوا تعاودوا الفيديو حيت فريمون راه دابا درنا شي 30 دقيقه تعطلنا بزاف بيان الوغ دونك نمسح هذا الشيء Donc là, on a bien, tout simplement, par exemple, la canne P égale à 1, fait, là, bien sûr, x puissance 1, tout simplement, ou là, bien sûr, égale à 0, x puissance 0 égale à 1, ok? Donc, bien sûr, maintenant, fait, le canne là, la canne, bien sûr, P égale à 0, donc, fait, là, bien sûr, F, tout simplement, la canne P égale à 0, fait, là, bien sûr, retour directement, ok? Bien, point virgule. Elle, bien sûr, obtenez F. Par exemple, on dit les F, ma base de S, de la halle, parce que là, il y a H, ok? Et bien sûr, parce qu'on dit l'axe, yani, tout simplement, c'est-à-dire différent à 0, yani, soit positif, soit négatif, parce que P, ok? Mais bien sûr, on a un ordre positif, ok? Parce que on a fait mon exemple, mais on a fait un exemple, on a tous les cas, ok? Mais il y a bien sûr, le cas égal à 1, fait, il y a bien sûr, retourne quoi? Retour X. Bien. Point virgule. Else. Else, bien sûr. Il y a un autre domaine. L'achetons à l'else. Il y a bien sûr les accolades parce qu'on a une instruction. Il y a une maquillage. Bien. Else, tout simplement, on va tester à l'âge. À la puissance. Laquelle puissance paire ou impaire. C'est-à-dire paire quoi? Paire tout simplement, c'est-à-dire. La dernière est l'exemple précédent. Okay? Donc, je vais combien sur le can P paire, c'est-à-dire P modulo 2, reçu égal à 0. Donc, on va les F. C'est tout simplement P modulo 2 dans son cas égal à 0. Alors, c'est-à-dire P paire. Donc, directement, on va prendre les retours. Retourne quoi? On va prendre l'équivalent. On va prendre la fonction poids. OK? Poids. OK? Poids. Tout simplement, on va prendre X. Ou alors, on va prendre tout simplement P sur 2. Comme ça. On va prendre ça fois 900. OK? Yani, bhali gati kan qassam khadma. Bhali gati hadi rahi hadi. Yani, gati khadma khadma wahda ou gati dira. Else, يعني في الحالة ديال بيان سور في الامبير else pardon في الحالة ديال الامبير تو سامبلومون خصني نزيد 2 وي ولا بحال اللي كنا شفنا في المثال اللي درت لكم فوق يعني هنا غنضرب في 2 بحال هذا يعني تو سامبلومون فاش كان بايزون بويسونس 5 يعني 5 راه امبير يعني درت هاد 2 بويسونس 4 وهنا 2 بويسونس او بيان سور 2 بويسونس 4 راه هي عندي هي 2 بويسونس 2 فوا 2 بويسونس 2 كذلك 2 بويسونس 2 قلنا هي 2 فوا 2 اكسيتيرا يعني فاش غتلقى 2 بويسونس 1 راه غتغومبلاسيها باكس Bien, donc j'ai testé Wachi. Par exemple, 2 puissance 4 est 16. Donc normalement, c'est affiché 16. Oui, le résultat est le doigt. Bien. Bien sûr, là, je te mets sur la carte Sriya d'abord. Mon carré n'est pas le OK. Bien. Par exemple, ici, le puissance 0, bien sûr, normalement, il y a 1. OK. Donc, on le chauffe. Donc, bien sûr, il y a 1. Très bien. Donc, par exemple, puissance 5, il y a 32. Donc, je vais vérifier où est 32. Bien, 30. Donc, je vous remercie d'avoir compris l'exemple. Je vous remercie d'avoir compris l'exemple. Et bon courage.